بسم الله الرحمن الرحيم. السلام عليڪم. خدا تعاليٰ توهان کي، توهان جي مائٽن کي، توهان جي اولاد کي پنهنجي حفظ و امان ۾ رکي. هر آفت، هر تڪليف، هر آزمائش کان پنهنجي حفظ و امان ۾ رکي. توهان جي رزق ۾، روزي ۾ خدا تعاليٰ حضور پاڪ جي صدقي ۾ برڪت عطا فرمائي. ڪافي وقت کان پوء مان جماعت ۾ آيو آهيان ۽ مون کي نهايت خوشي ٿي آهي جو اسان جي جماعت جي نياڻيون ڇوڪريون پڙهي لکي خدا جي فضل و ڪرم سان ڪافي اڳتي وڌي ويون آهن. 10-15 ڏينهن کان مان جماعت ۾ آهيان. ڪاٿي مان ڏٺو جو اسان جي جماعت جي ڇوڪريون وڪيل ٿي ويون آهن، ڪاٿي ڊاڪٽر آهن، ڪاٿي ٽيچر آهن ۽ خدا جي مهرباني اسان جي جماعت جي ڇوڪريون فوج ۾ به آهن ۽ چڱي جاء تي آهن. توهان پنهنجي ٻارن کي هاڻي کان ئي ذهن ۾ وجهو جو هي ملڪ، هي فوج اسان جي پنهنجي آهي. اگر اسان کي هن ملڪ سان پيار آ، اهو ملڪ اسان جو پنهنجو آ ته هي فوج به اسان جي پنهنجي آ، ڇو جو انهي ملڪ جي ڪري، پاڪستان جي ڪري خدا تعاليٰ اسان کي عزت ڏني آ. اسان جو نالو آهي انهي ملڪ جي ڪري. توهان ڏسو جنهن ملڪ جي فوج ڪمزور آ، انهي ملڪ جي عوام به دربدر آ. توهان کي هر قيمت تي پنهنجي فوج سان گڏ بيهڻو آ، مضبوط ڪرڻو آ. فوج مضبوط ٿيندي ته اسان سڀ مضبوط آهيون. ڪافي وقت کان، ڪافي سالن کان مان جماعت کي، دوستن کي چوندو آيو آهيان، اڳتي زمينداري مشڪل ٿي ويندي، ڇو جي مان 8-10 سالن کان دوستن کي به چوندو آيو آهيان جو موسم بدلجي پيو، موسم بدلي ويو آ، هاڻي ڪنهن کي به خبر نٿي پئي جو ڪهڙي موسم ۾ ڪهڙي پوک ڪجي. ڪڏهن 10,000 روپيا مڻ آ، 10,000 مان اچي 4,000 تي ٿو بيهي. جو توهان ٻني ٻاري تي خرچ ڪيو ٿا، خرچو به نٿو نڪري. جماعت کان مان پڇندو آيو آهيان، انهن ٻڌايو سائين سارين ۾ اسان کي وڏو نقصان پيو آهي. گذريل سال ڪڻڪ ۾ نقصان پيو آهي. ڪهڙي ٽائيم بارش ٿي ٿئي ڪنهن کي ڪائي خبر ناهي، ڇو جي موسم سڄو مٽجي ويو آهي. تنهن جي ڪري جيترو ٿي سگهي مال ڌاريو، مال ۾ برڪت به آ، آمدني به آ. سڄي سال توهان پنهنجي زمينداري کي ڏسو، سال جي آخر ۾ حساب ڪيو ته مال توهان کي وڌيڪ ڪمائي ڏيندو پنهنجي زمينداري کان. تنهنجي ڪري ڪوشش ڪري مال هر سال وڌايو، انهي ۾ برڪت آ، توهان جي ڪم به ايندو. باقي جڏهن به توهان واندا ويٺا آهيو، صلوة شريف، درود شريف جو ورد ڪيو، جماعت جي لاء، انهي ملڪ جي لاء، درگاهه جي لاء، پاڪستان جي فوج جي لاء هميشه دعا گو رهو. جيترو ٿي سگهي توهان پنهنجي ٻارن جي صحبت تي، تربيت تي نظر رکو، ڇو جو هڪ دفعا اگر توهان جو ٻار غلط صحبت ۾ اچي ويو ته توهان جي لاء به هڪ تڪليف ٿيندي ۽ پاڙي وارن جي لاء به تڪليف ٿيندي. ٻارن کي نظر رکو، ڪوشش ڪري ڇوڪرين کي پڙهايو، ڇو جي ڇوڪري پڙهندي ته اڳتي پنهنجي ٻارن کي به سنڀالي سگهندي، پنهنجي ٻارن کي به پڙهائي سگهندي. هاڻي زمينداري تي جو ڇڙو هل جو به هلي ٿو، ان کي اهو اندازو هجڻ کپي، جڏهن والد فوت ٿو ٿئي، پوء چاهي 5 ايڪڙ آ يا 50 ايڪڙ آ، اهو ٻارن ۾ تقسيم ٿي ٿي وڃي. جڏهن ٻارن ۾ ورهائجي وئي ته پوء ڇا وڃي بچندو؟ تنهن جي ڪري پڙهائي تمام ضروري آ. زمينداري سان گڏ ڪو ڪاروبار ڪري سگهو، انهي ۾ به برڪت آ. مال ڌاريو ته توهان کي وڌ ۾ وڌ فائدو آ. هميشه دعا گو رهو. خدا تعاليٰ حضور پاڪ جي صدقي ۾، پنجتن پاڪ جي صدقي ۾ توهان کي رزق ۾، روزي ۾ برڪت عطا فرمائي. توهان جي اولاد کي، ننڍن کي وڏن جي عزت ڪرڻ سيکاري. توهان بزرگن کي، وڏن کي ننڍن سان قرب ۽ محبت جو رستو ڏيکاري. جاتي به اسان جا جماعتي ڪوئي به تڪليف ۾ اچي ٿو ته ٻئي جماعتي جو فرض آهي ان جي مدد ڪري ۽ پاڙي وارن جو هميشه خيال، محبت، عزت ضروري آهي. ڇو جي تڪليف ۾، غمي ۾، خوشي ۾ سڀني کان اڳ ۾ پاڙي وارو ٿو پهچي. مٽ مائٽ ته ڪو پري ٿو رهي، ڪو نوڪري ۾ آ، ڪو ڪاروبار ۾ آ، جيستائين مٽ مائٽ اچي، پاڙي وارو هميشه اڳ ۾ پهچندو آ، تنهنجي ڪري پاڙي جو وڌ ۾ وڌ توهان خيال ڪيو. ڇوڪرين کي ته ضرور پڙهايو. ليڪن پوء اسان جي جماعت جا جو ڇوڪرا آهن اهو امتحان وري نقل ڪري ٿا پاس ڪن، اڳتي ڇا ٿيندو؟ اهو اڳتي هلي ڇا ڪندا؟ ڇوڪرن تي به توجه ڏيو ليڪن ڇوڪرين تي وڌ ۾ وڌ ڏيو، ڇو جي ڇوڪرين کي اڳتي پنهنجو گهر هلائڻو آهي. خدا توهان سڀني کي خوش رکي. بسم الله الرحمٰن الرحيم الصلوة والسلام عليک يا رسول الله اللهم صل علی محمد وعلی آل محمد انک اي ميري پروردگار تو اپني حبيب ڪي صدقي ۽ پنجتن پاڪ ڪي صدقي بي فاطمة الزهرا ڪي صدقي امام حسين 14 ڪربلا اي ميري رب العالمين محمد صلي الله عليه وآله وسلم تو همين قبر ڪي عذاب سي بچا دوزخ ڪي عذاب سي بچا. اي ميري پروردگار اپني حبيب ڪي صدقي تو همين قبر ڪي حساب ڪتاب سي پناھ مين رک. اي ميري پروردگار هم گناھ گار هين حضور پاڪ ڪي صدقي گناھ بخش همين جنت مين جگه عطا فرما. هماري رزق روزي مين برڪت عطا فرما. تو همين هر آفت آزمائش تڪليف سي پناھ مين رک. اي ميري پروردگار جو ادھر بيمار هين محمد صلي الله عليه واٰله وسلم ڪي صدقي مين ان ڪو شفا عطا فرما. ए मेरे परवरदिगार, हम गुनाहगार हैं, हमारे गुनाह बख्श, हमें जन्नत में जगह अता फरमा। मेरी जो दुआ है अपने हबीब के सदक़े में कबूल फरमा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद ला इलाहा इल्ला मोहम्मद रसूलुल्लाह।